سفارتی حلقاں اور عسکری ماہرین دا آکھݨا ہے کہ آپریشن سندور دی عبرتناک ناکامی تھے بعد مودی حکومت کو سخت داخلی اور خارجی دباؤ دا سامݨا کرݨا پئے رہیا ہے، جس دا رد عمل ہݨ انتہائی غیر ذمہ دارانہ اور خطرناک حد تک ودھدے جا رہے ہن اور اے جنگی جنون دی شکل اختیار کر رہے ہن۔ اس ناکامی سݨ بھارتی وزیر اعظم کو اس خوف وچ مبتلا کر گھدا ہے کہ اگر او اس کو تسلیم کردا ہے تو انہاں دی شخصیت دا بھرم ختم ہو جلدا ہے اور اس خوف سݨ اس کو جارحانہ اقدامات دے اتے مجبور کر گھدا ہے۔ تجزیہ کاراں دا آکھݨا ہے کہ مودی حکومت داخلی کمزوریاں کو چھپاݨے دے واسطے خارجی محاذ وچ اشتعال انگیزی پھیلا رہیا ہے۔ آپریشن سندور دی ناکامی نریندر مودی دے واسطے ایک فوجی ناکامی نہ ہسی، بلکہ انہاں دی انا دے اتے بھی ایک کاری ضرب ہسی۔ اے روش بھارت کو مسلسل کشیدگی اور خطرناک عسکری محاذ آرائی دی طرف دھکیل رہیا ہے۔ بھارتی وزیر اعظم نریندر مودی آپریشن سندور تھی بعد اپݨی عسکری صلاحیتاں دی خامیاں کو دور کرݨے دے بجائے محض طاقت دے استعمال تھی اپݨے ناپاک سیاسی مقاصد حاصل کرݨے دے اتے توجہ ݙے رہیا ہے۔ اس خود فریبی سݨ بھارت کو نہ صرف اندرونی طور دے اتے غیر محفوظ کر گھدا ہے، بلکہ اس خطے دے واسطے بھی اس دے خطرات ودھدے جا رہے ہن۔ مودی حکومت دے ان اقدامات تھی اے ڳالھ ظاہر ہوندی ہے کہ قومی سلامتی ہݨ ایک شخص دی انا دی ضد تھی مشروط ہو ڳئی ہے اور عالمی سطح دے اتے بھی بھارتی ناقص پالیسیاں کو شدید دھچکا لڳا ہے، جدھر بھارت کو ایک غیر متوقع اور غیر ذمہ دار ایٹمی طاقت دے طور دے اتے دیکھیا جا رہیا ہے۔ مودی دی نظریاتی ضد سݨ بھارت دے واسطے سفارتی دروازے بھی پوری دنیا دے وچ بند کر گھدے ہن اور اس خطے کو بھارت ایک ایسے بحران دی طرف دھکیل رہیا ہے جس دے بھیانک نتائج سامݨے آ سکدے ہن۔